بیا۔ سدے پکوڑا بدے گو۔ جلدی کن، ہوٹل روگی ایں۔ سدے گا؟ ماما بلے وتی دیاں نا۔ نہ، وتی دے۔ بیا۔ ارے۔ پکوڑا اگاں تو ورے نا، لوٹے نا، گڑا ما گوتک بکاں شرے۔ ماما، اے کجے گپے، عجیبی گپ تو جنگا نا، نندے ورے نے نا۔ اناں تو گوتکاں۔ ہاں۔ ہاں، ترا ورگی نا، پکوڑا گوتکاں نا۔ ایشی بور۔ پکوڑا ہے تو گوشے گتوک کا پکوڑا دیاں۔ ہاں، بیال تا بیا۔ پکوڑا ہے نا۔ بازار ہمیشی میں۔ ہاں، ہوٹل پیداری ترا۔ بازار ہمیشی، ہاں؟ ہاں۔ ہاں، بازار سدے۔ چی گوتو کنا ہے؟ پکوڑے ہلتگا انگا تو گوتو کنگا ہے؟ ہاں، چی کبرے پکوڑا ہلتگا، ما نوکی چار دانہ وارتا ماما۔ چار دانہ وارتا، درو وارتا تو چار دانہ وارتا۔ ماما بڑا در چیچکے پکوڑا بوتگا؟ 100 روپیہ من دیما تو زو ہے۔ گڑا ختم بوتا تو وارتا، انگا گوتو کنا دے۔ کبرے تو وارتگا۔ ورگا انگا خبر نہیں ترا۔ او ماما بڑا حرامی ہے۔ میرے لوگا نو پکوڑا تو وارتا۔ تو تا برو گراناز کرا بنن۔ آؤ۔ ما چمو دستی کہیں کہیں۔ بس من نشتگا ماما، تو بیا نا۔ شر، شر۔ آؤ، من نشتگا ماما۔ باجی سلام علیک۔ سلام، کاشف تو نو وشے؟ وشے باجی، کہہ رہے وشے۔ تو شو تارتا بازار چارے، ترو چارے ہوتی تو گلتک؟ آؤ باجی، من شتا۔ گلتک لوگ شتے؟ آؤ۔ ہاں، شر کو گران آؤ دو درنازے گا۔ آؤ، ما چاران دیتا سیاد میادا باجی۔ شر کو، شر کو۔ آؤ۔ سیادا بشر دی۔ سیاد ما چارتا باجی۔ شر کو تو۔ آؤ۔ مارا گوشتے بنندے بوڑ موڑے ورے نا۔ تو بنشتے ما ننشتے باجی۔ بس شر، سوار ماما گوتا گو یار۔ شر، چا بور۔ آؤ۔ شر۔ باجی ترا گپے بگوشاں۔ ہاں۔ ناکو بڑا حرامی۔ چیا، چے کتگے؟ اے چوشے کنجوس۔ پکوڑا زرتگا نا، ہاں۔ پکوڑا ابدا، پکوڑا والے کرا ما شتے۔ ہاں۔ مری پکوڑا والے کرا نا۔ ہاں۔ پکوڑا زرتگا جیبے لاپا کتگا۔ یا چیا بزا؟ ہاں، نزانا وری جیبے لاپے کتگا، منا گوشی تو ہرچی پکوڑا اگر لوٹگی بھی نا، ہاں۔ تو منا اشارہ بکا، گتک بکا، ہرچی گپا گتک بکا۔ شما بلے گتک وش بی۔ ہاں، ای نو ماما، ماما ای گپے گتک بکا، بلے بلے ماما زانت۔ بابی بڑا حرامی آں۔ ہاں۔ ما گتک کتا۔ ہاں۔ آؤ یکے جاگہ دو دو پگیتا۔ یا، آؤ گتک بلے ما کتا۔ زانت کے دیما سیاہ آؤ کتا۔ ما آخری زبردستی گتک کنا کتا نا، پدا منا زار گے منی سر اسی پکوڑا لیتگا۔ یا، ہاں، بلے ماما۔ کہتے ہیں۔ آؤ کہتے ہیں۔ بلے بلے کہ مارا بے عزت کتا۔ مردم اے وڑ بے عزت کا؟ ہاں، مردم آؤ دا کے کراچی کہتے ہیں۔ وڑ مردم بے عزت کراچی کے تارنک تو آئیے، میں تارنک تو ہے۔ ہاں، نا، نا، کاشم مارا لیارے بار، کاشم مارا لی مارکیٹ بار، کاشم مارا اودا بار، ترو تو اتار۔ نا ماما، ما حاضرہ، باجی، ما حاضرہ، ماما بل۔ بل کہتے ہیں۔ ہاں۔ مدنی بے عزتی وش بھی کم بتا۔ ہاں۔ ما حاضرہ ہر ٹیم نا منا گوشے نا، ما حاضرہ لیاری بھی، چاہے کلڑی بھی، آؤ۔ ترا شاباش کو مارا۔ ہاں، ماما کما کنٹرول بو۔ اسے پیدا کے۔ تو پینڈل بیا بارے دا۔ شکر بل تو چوک تا مرچی کمبا۔ چیا جانا؟ تو بیا منا گوتک بکنا، من پکوڑا چوشن وائیں، چون چے گپ جنے کاشم، چے گوشگائیں؟ تو ادے زانا حالا معلوم نہ ہے؟ چونی حالے؟ ادا چونی مردمائی بازار ہے؟ چونی مردماں؟ تو جنین نا، بازاری مردمی نہ، اگاں تو بازاری مردمی بوتی نا، مطلب کہ بازار تک برت گوں پیش داشت نا، ادا چونے مردماں۔ بلے شر ایں، پنڈل مردم پکوڑا نو کسے چیز پکوڑا کسہ کن تو اتکا، تو مارا پشل کنگا، بے عزت کنگا ہے۔ منی پکوڑا قصور کترا؟ ما چی بکیں، ادا دستے گپا گراں، دستے گا۔ اے چون گپا تو جنگا تو ہے؟ نیتا نا۔ یہ شوقی نا، شے برینگو مرچی ما ہوٹل پیش داری نا، گڑا زان۔ نہ برے ترے نے پیش دار، سیادہ نے پیش دار، تو سیادہ پیش داشت کا برے ہوٹل ترے نے گڑا زان مرچی۔ کہ ما شر کوتا شر نہ کوتا، ہاں۔ شے بری مرچی ہوٹل پیش داری نا۔ کراچی ماش ما رہے میں ترنو کا کاش پہ۔ مسئلہ چی یار؟ تو ادا نزانے، ادا بازار حالا، ادا دستے گا پگراں دستے گا۔ بلے پکوڑا کس کس کا نہ کا۔ شوقی نا، ادا کل دار پکوڑا کو تو پیش بداری نا، برے تر بری ہوٹل مرچی ما پیش داری۔ تو زانے گڑا۔ آؤ نا، مارا خبر نہیں بھائی۔ جنین تو ہوٹلی برگی سامانے نئے، اگاں تو ہوٹلی برگی سامانی بوتینے نا، مطلب برتگا گوں پیش داشت۔ ادا نئے، ہر چیزی دستا کاں، ادا دیگو، دیگو، ادا بس دیگو، دیگو مشہوریں، ادا توکی نا دپے بی بی نا، توکا تے کہ پچ گراں دپے گا، اشی بدائی منا۔ اے چوشیں مردم نام بازار ہے، وہ تو اسرا گوشے، تو وہ کنجوسی ہے۔ تی سر گو منا کپتا، مزا تو کنجوسی ہے۔ ما تو شومی بوتا سر گو تو کا۔ معلوم نہ ہے دا ہوٹل۔ اے وڑی مردم نہ آئیش، تو وہ قبول کنجوسی ہے۔ یہ کراچی والا مارا گوشاں جٹ نا۔ موشی مستریں جٹ کراچی والا۔ تو نشارے پونز مردی ما دیا گا ہے۔ تو بیچار کو مشے بری نہ تو کاش گپ دلا میار شے گا سر ریس مرچی مزانی۔ پدا واقعی شی ناکو تو شر کو دا۔ جنی تو ادا ہوٹل حالا معلوم نہ ہے۔ ادا دپے بسوری شی دیگوں۔ یکی مشوکی دپا بکن شی دیگوں۔ ادا یکی شی سگریٹی دا بکشی شی دیگوں۔ ادا تو شو کہ دپ بسوری شی بدیگوں۔ زہری دی دستا بی بی شی دیگوں۔ بابا زہری شی نہ بدیگوں۔ دیگوں، دیگوں، ادے مردمانی دپے و لبزیں۔ تو شے ما غلط کتا، مرچی ما شے بریں ہوٹلا پیش داری۔ اے زان کہ واقعی ما شر کتا اگاں نہ کتا۔ مرچی بچا بریں ما ترا بریں ہوٹلا پیش داری۔ ماما بلے تو چاہ ورے روے نا۔ شر میں چائے برا۔ شر جنے چائے۔ چاہ تو ورے نا۔ ادا حالا معلوم نہ ہے تو۔ تو بلے وسر، وسر بخت کو جذباتی ہے۔ ما چیا جذباتی ہاں؟ تو جند وہ کنجوس ماما مچڑ نا۔ یہ زان کے بارے میں شر کو تا غلط کو تا۔ روے، روے، ماما، روے۔ مرچی ما پیش داری شیا۔ روے، ما کچی خبرے ماما۔ ہاں۔ مارا تو تڑی خبرے۔ ما ترا گوشگا نا۔ یہ ہمیں تو چوکی من کلا شاتے رضا۔ تو مہمان ہی انگا۔ مارا تڑی خبرے، ما تو مہمان ہی نا، مارا تڑی خبرے۔ بڑے ما گوشگا نا، ترا باور نہ کن۔ بابی مار تو تڑی خبرے نا۔ آؤ۔ تو بچا، آؤ تو کراچی آ، ہر جگہ یا ہمیں مردی مر ترینی۔ ہر جگہ بس قربانی کرنے واسطہ۔ بھائی، بھائی، جان حاضر بھائی، یہ گپا مکا بھائی، یہ گپا مکا۔ ماما تو بھی بیا۔ انا ماما تئی، منی لوگ تئی لوگ تو بھی بیا، بابی بیا، بیا، ہاں۔ ترینا گوری مکا۔ کراچی چھٹی کو نا، ما ترینا شمارا۔ گارڈن کلپٹن۔ ہوٹل بری پیش داری۔ او ندیم، ڈبک والا چائے بیار گو، جلدی کا۔ ڈاکو جوڑے؟ جوڑے وشے؟ برابر ہے۔ برابر ہے۔ ڈاکو وشے؟ ڈاکو تو کراچی والا سیاد ہے، ہاں؟ آؤ سیاد نہیں، بزن گوارزت کی منی۔ گوارزت کی۔ تو کدی اتکگے؟ ہما چنچرے روچا ما اتکگا، ماما زندہ سر بیتگا نا۔ چنچر کجا روچی؟ ہمارے چی خبر ہے، بکرانی ہچ خبر نہیں نا۔ تو کراچی کوا جاگہ نشتگے اودا؟ کراچی پرانا گلی مار، اڑے دستار پوچھتے ہوٹل والا یار۔ عبداللہ، چائے کو رچی، نگر کا۔ کیا پاٹ کنا کو تو؟ ما گونڈو چارگا پکوڑا گری کے۔ پکوڑا گی گونڈو، بیا دم، پیدا۔ پیدا را بدے نک پکوڑا گی کے۔ یہ 100 کلدار پکوڑا بزور۔ بزور عیسیٰ کرا، 100 پکوڑا بزور، برو بابا۔ عیسیٰ کرا پکوڑا کارے؟ ہاں، عیسیٰ وشترا نا پتا کراچی والا عیسیٰ۔ تئی ملک ءِ گیں۔ آؤ، ہاں۔ آؤ۔ آؤ۔ کجا نشتا؟ لی مارکیٹ ءَ۔ اچھا، لی مارکیٹ ءَ۔ ادا منی جان پہچانی مردم بھی ہستے نا۔ آؤ۔ آؤ۔ بلکہ پجے کرتی ہو۔ آؤ، تو پیش بیک زانتی بلکہ نا۔ ہاں۔ آؤ، خبر نہیں، اب تو باز ہستے نا، یہ بڑی۔ آؤ۔ آؤ۔ پکوڑا دیکھ کم۔ ناکو وش مارے میں گڑا۔ شر وشیں۔ شما دی کار کن، نندے شر، نہ نندے شر۔ بڑا آرام ہے۔ ماما تو صحیح بو، یہ وہ ملکی نہیں نا، پکوڑے دانگی آرام دا، من لاپا نشو نا، ختم بیتا۔ تو دی نا۔ آؤ۔ ما صحیح بس رندا نا۔ ما کھایا نا، دو جیب لگائی نا، یکی پکوڑے واسطہ، یکی رسگلہ واسطہ۔ بڑا آرام ہے، باز آرام ہے۔ ما ترا گوش نا۔ اے لوگا۔ ہاں۔ آؤ۔ ما چائے نہ وانگو تو تو کی ہو؟ باز آرام ہے۔